أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تىۋىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىمىزدا يەنە ئۇستاز ئابدۇلكېرىم زاھىر ئەپەندى بىلەن بىرگە ستۇدىيىمىزدا. خوش كەلدىڭىز، مەرھابا. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھ. خوش بولدۇق. ھە، ھاجىمكا، ئالدىنقى سان پروگراممىدا بىز شۇ ئۇيغۇر تىلىدا، ئۇيغۇر بولغانلىقىمىز ئۈچۈن ئۇيغۇر تىلى تەپەككۇر، ئۇنىڭدىن كېيىن قۇرئانى كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىلىرىنى ئوقۇساق، تېخىمۇ ئەقلىمىزنى تېپىپ، ئۇنىڭدىن كېيىن زۇلمەتتىن قۇتۇلۇش، يورۇقلۇققا چىقىش، بەخت-سائادەتلىك بىر ياشاش ئىمكانىيىتىگە تېخىمۇ تېزراق يېتىشىمىز مۇمكىن دېگەن بىر سۆھبەتنى قىلدۇق. مۇشۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز ئىسلام دىنىنى قوبۇل قىلغاندىن كېيىن، ھەتتا قاراخانلار سۇلالىسى دەۋرىدە، تۈركچە ساتىر ئارىسى مېئال دەيدىكەن. شۇ تەرجىمىنى، ئۇيغۇرچە تەرجىمىنى شۇ ۋاقىتتا، يەنى تۈركچە تەرجىمىنى، يەنى ئۇيغۇر تۈركچىسى، تۈركچە تەرجىمىنى شۇ چاغدا قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئۇزۇن مۇددەتتىن كېيىن، سابىت داموللامنىڭمۇ ئۇيغۇرچە تەرجىمە قىلغانلىق نېمىنى ئاڭلىدۇق. زېرىپ قارى ھاجىمنىڭمۇ بار. ھە، زېرىپ قارى ھاجىمنىڭكى. ئۇ تېخى بىزنىڭ كۈن يۈزىگە چىقىپ، خەلقىمىز بىلەن بۇنى مۇشۇ مائارىپ جەمئىيىتىدىن زېرىپ قارى ھاجىمنىڭكىنى نېمە قىلىۋاتىدۇ ھازىرقى زامان ئۇيغۇرچىسىغا. ھە، ھە. پۈتتۈم پۈتمىدىم بىلمەيمەن ئىشقىلىپ. ھە، سورىسام شۇ زېرىپ قارى ھاجىمنىڭكىنى قىلىۋاتىمىز، پاتىقىمدا شۇنى ئىشلەۋاتىمىز دېدى مۆمىنجان. مۇشۇنىڭغا ئوخشاش، ئۇيغۇرلارنىڭ تېخىمۇ ياخشى قۇرئانى كەرىمنى، ئىسلام دىنىمىزنى ياخشى چۈشىنىشىگە تۆھپە قوشقان ئەجدادلار ھەم يېڭىدىن يېتىلىۋاتقان ئەۋلادلارمۇ بار ئەمدى شۇ. ئۆزلىرىمۇ بۇ توغرىلىق ئىزدىنىۋاتىدۇ. بۇنىڭدا بىز بىلىدىغان ھازىر، يېقىندا شېھىت بولۇپ كەتكەن مۇھەممەد سالىھ داموللا ھاجىكىمىز، ئاللا شېھىتلىك مەرتىۋىسىنى بەرسۇن. شۇ 2018-يىلى 1-ئاينىڭكى 25-كۈنى ئۈرۈمچىدە ۋاپات بولۇپ كېتىپتۇ. بۈگۈن بىز بۇ پروگراممىمىزنى مەخسۇس شۇ ئۇستاز ئۈچۈن بىر ئايرىشنى لايىق كۆردۇق. ئۇنىڭدىنمۇ بەكرەك لايىق، يەنى بىز بىرەر ئاي سۆزلىسەكمۇ بولىدۇ. لېكىن ئۇنىڭكى بىزگە قالدۇرۇپ كەتكەن ئەسەرلىرى ئورتىدا. مەسىلەن، ئەنەس ھاجىكاممۇ يېڭى بىر ئىزاھلىق تەرجىمىنى ئورتىغا چىقاردى. ئۇنىڭمۇ 15-20 يىللىق بىر ئەمگىكى بار. مەسىلەن، ئەنەس ھاجىكام شۇ مۇھەممەد سالىھ داموللا ھاجىمنىڭكى ئۆز ۋاقتىدا تەرجىمە قىلغان قۇرئانى كەرىم تەرجىمىسىنى، يەنى قاتتىق مۇقاۋىلىتىپ ئىشلىتىپتۇ. قارىساقمۇ شۇنداق ئەسكىرەپ كېتىپتۇ. جىق قولىغا ئالدى دېگەن گەپتە ئەمدى. يەنى مۇھەممەد سالىھ داموللا ھاجىم بىر چىغىر ئاچتى دەپ قويدى، بىر يولنى ئېچىپ بەردى دەپتۇ. ھازىرقى زامان ئۇيغۇر تىلى تەرجىمىسىنى ھەم ئىسلام دىنىمىزنى، قۇرئانى كەرىمىمىزنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن خەلقىمىزگە. بۇ توغرۇلۇق بىراز ئۇستازنىڭكى نېمىسىگە ئۆتۈشتىن بۇرۇن، مەن ئۆز ۋاقتىدا، مەسىلەن، بىر يېڭى بىر تەرجىمە ئورتىغا چىققان ۋاقتىدا، ھەتتا قارشى چىققانلار باركەن. شۇ ۋاقىتتىكى، ئەمدى، مەسىلەن، 1984-يىلى، 86-يىلى چىقىپتىغۇ، 100 مىڭ دانە بېسىپ تارقىتىپتۇ مىللەتلەر نەشرىياتى، 200 مىڭ دانە. ئۇندىن كېيىن سەئۇدى ئەرەبىستاندىكى پادىشاھ فەيدنىڭكى نېمىسىدە بېسىلىپتۇ. ئۇندىن باشقا يەردىن بېسىپ تارقىتىلدى. سلاۋيانچىسى موسكۋادا سلاۋيانچە بېسىلىپ، ئۇندىن كېيىن ئورتا ئاسىيادىكى خەلقىمىز بىلەن يۈز كۆرۈشۈپتۇ ئەمدىچۇ. شۇ ۋاقىتلاردىكى بىر سىلىنىڭ ئوقۇش مەزگىللىرى ئەمدىچۇ. شۇ قايسى ۋاقىتلارغا توغرا كېلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن جەمئىيەتتە بۇ تەرجىمىگە نىسبەتەن قارشى ئېلىش كەيپىياتى تېخىمۇ بەكرەك ئۈستۈن ياكى بولمىسا، ياكى دىنىي ئادەملەرنىڭ ئىچىدە بۇنىڭغا قارشى چىققان ئىشلار بارمۇ؟ بۇ توغرىلىق سىزدىن بىر. ئەمدى بۇ ھېلىقى مەمەت سالىھ داموللا ھاجىم بىزگە، مەن بايا دېگەنكىدەك، نېمىدە، بىزگە بىر ئىشىكنى ئېچىپ بەردىچۇ بۇ ئادەم. ئەمدى بۇ ئاللا رازى بولسۇن. چۈنكى بىزنىڭكى كىچىك ۋاقىتلىرىمىزدا قۇرئاننى ئۇدۇل تەرجىمە قىلسا بولمايدىغان ھالەتتە ئاشۇنداق بىر ئەقىدە بىلەن چوڭ بولغان بىز. چۈنكى ئۇنىڭ ئۈستىگە ھەر بىر ئايەتنى چۈشىنىش ئۈچۈن ئاشۇ بىر ئۆمۈر كېتىدىغاندەك ئاشۇنداق يامان چوڭ بىر گەپنى قىلىدىچۇ. قاندىكى بىز ئۇنى چۈشىنىپ بولالمايدىغان بىر كىتاب ئەمدى. ئۇ ۋاقىتتا ئۇنداق ھېلىقى بەزى ۋاقىتتا كاللىغا كېلىپ قالدى، بۇ چۈشىنىپ بولالمايدىغان بىر كىتاب، قانداق مەن بىز ئۇنىڭغا قانداق ئەگىشىمىز دېگەن نەرسىمۇ كېلىپ قالىدۇ ئادەم كاللىسىغىچۇ. لېكىن شۇ ۋاقىتتا دېيەلمەيتتۇق. چۈنكى جەمئىيەت ئۇنى دېگۈزمەيدۇ بىزگە. ئەمەلىيەتتە بۇ ئەسلىدە ئىنسانلار ھاياتىدا ياشايدىغان كىتابكەندە بۇ. ھايات كىتابى. مۇشۇ كىتابتا قىل دېگەننى قىلىپ، قىلما دېگەننى قىلماي، ھاياتىمىزغا تەتبىقلاپ، ھاياتىمىزغا ئاشۇ ئۆزىمىزنىڭ ئىدېئولوگىيىسىگە سىڭدۈرۈپ، ھاياتىمىزدا شۇنى ئىجرا قىلىپ، مۇنداق ئۆتىدىغان بىر كىتابكەن. بۇنى بۇنداق ئۆزى ئىجرا قىلىش، بۇنداق سىڭدۈرۈش ئۈچۈن، ئەلۋەتتە، بۇنىڭكى ئۇيغۇرچە ئاڭلانمىسى بىزگە ناھايىتى ئۆزى ياخشى بولىدۇ-دە. ئەمما ئۇ ۋاقىتتا ئادەم ئوخشاش بولمايدىكەن. ئۇ مەمەت سالىھ داموللا ھاجىمغا ئاشۇنداق ئۆزى ھەر خىل گەپلەرنى قىلغان ئادەملەر بولغان. كۆپىنچە ھەر بىراز بىلىم ئىگىلىرى بولغان ئادەملەر ئۇ ئادەمنى قوللىغان. مەسىلەن، بىزنىڭ ئۇستازنىڭمۇ ئاشۇ مەمەت سالىھ داموللا ھاجىمنىڭكى نېمە، تەرجىمىسىنى ئوقۇپ چىقتىم دېگەن قارىتا نېمە قىلغان، ھېلىقى نېمىسى بار. ئىمزا توپلىغانمۇ؟ تەقرىز يازغان، ھە. ئالىم كىشىچۇ. ئاشۇنىڭكى ئىچىدە ئابلىكىم مەخسۇم ھاجىم قاغىلىق دېگەن، ئاشۇ بار، ئاشۇنىڭكى تەقرىزنىڭكى ئىچىدە بىرسى. دېمەك، نېمە دېسە، بىزنىڭ ئۇستازمۇ بۇنى قوللىغان. بىزمۇ بىرەر قېتىم دېگەن ئېسىمىزدە بار، مېنىڭكى ئېسىمدە بار. مۇشۇ قۇرئاننىڭ ئۆزىنى بىر تەپسىر قىلىش ياكى تەرجىمە قىلىشقا ئوخشاش مۇشۇنداق بىر ئىشنى قىلمىدىلىمۇ دېگەن بىر گەپنى. ئاشۇ جامىدە ھەر جۈمە كۈنى جامىدە جۈمە نامىزىنى ئوقۇتىدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ جامىنىڭ ئۆزىدە بىر خانىسى بارتى، ئاشۇ يەردە دەم ئالاتتى. شۇ ۋاقىتتا ئانچە-مۇنچە سۆھبەت بولۇپ قالاتتى دەيتتۇق. قىلساق، مېنىڭكى ئاشۇنى قىلغۇم بار دېگەنتى. لېكىن مېنىڭكى ئاشۇنىڭغا ۋاقتىم چىقمايۋاتىدۇ دەپ، ئۇ يامان جىق بالىلا ئوقۇيدۇ ئۇ يەردە. 3-4 مىڭ دېگەندەك بالىلا ئوقۇيدۇ. ئۇنىڭغا ئاشۇنداق ئۆزى دەپ جاۋاب بەرگەنتى. ھەم بىزنىڭ ئۇستازمۇ ناھايىتى جىق ئۆزى مۇشۇ دىنىي ساھەنى تولۇق ھېلىقى چۈشىنىش بالىلار، نېمە، ئوقۇۋاتقانلارچۇ. كېيىنكىلەرگە ياخشى چۈشەندۈرۈش ئۈچۈن بىزگە جىق كۈچ چىقارغانچۇ. ئۇنىڭكى بىرسى، مەسىلەن، بۇ قۇرئاننىڭ ئۆزىنى ئەدەبىي تىلدا تەرجىمە قىلىش مەتنىسىنى، يەنى تېكىست، ئۆز تېكىستىنىڭ ئۆزىنى ئۆز پېتى تەرجىمە قىلىشنى، ئاشۇ مەتنىنى ئوقۇغان بولدۇق بىز. لەۋزى قۇرئان دەيدۇ ئۇنى. يەنە بىر نېمىسى، يەنە بىر ئالاھىدىلىكى نېمە بولدى دېسە، مەخسۇس بىر تىلشۇناسنى ئەكېلىپ، قاغىلىققا، 1.5 ئايدىن 2 ئاي ئەتراپىدا بولسا كېرەك، شۇنداق ئاشۇ يەردە ئۆزى مۇشۇ ئۇيغۇر گرامماتىكىسىنى ئۆگەندۇق. ئىبراھىم تىلشۇناس دەيدىكەن ئۇ ئادەمنى. شۇ ۋاقىتتا. بۇ مەقسەت نېمە دېسە، كېيىن بىز كىتاب تەرجىمە قىلىشىمىز مۇمكىن. قۇرئان تەرجىمە قىلىشىمىز مۇمكىن، شۇنداقمۇ؟ ياكى باشقىلارغا بۇنى ئۆگىتىشىمىز مۇمكىن. ئۇيغۇرلارغا خىزمەت قىلىمىز. ئۇيغۇرلارغا خىزمەت قىلىدىغان گەپ بۇ يەردە. ئۇنىڭ ئۈچۈن بۇ يازىدىغان ۋاقىتتا گرامماتىكا ناھايىتى بەك كېرەككەن. مەن شۇ ۋاقىتتا مۇشۇنچىلىك ئۆز قەدرىنىڭ بارلىقىنى، قەدرىنى بىلەتتۇق. لېكىن تېخىمۇ بەك ئۇنى نېمە قىلغان بولساق، ئاشۇ قەدرىگە يەتكەن بولسام مەن شەخسەن، شۇ ۋاقىت تېخىمۇ ياخشى ئۆگىنىۋالاتتىمكى. ھازىر مەن مۇشۇ يېزىقچىلىق ساھەسىدە مەن ناھايىتى ئۆزى ئاشۇنىڭغا بەك ئېھتىياجىم چۈشۈۋاتىدۇ-دە. ھەم ئۆزۈمنىڭ قولىدىن كېلىشىچە قىلىۋاتىمەن. لېكىن بۇ يەردە ھېلىقى تەھرىرلەيدىغان ئالاھىدە بالىلار بولغاندىن كېيىن ئۇلارنىڭ كۆپ ياردىمى بولۇۋاتىدۇ. لېكىن ئاشۇنى بىلىش، يەنى ئۇيغۇر، بىز ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن ئۇيغۇر تىلىمىزنى بىلىش بەك مۇھىم بىر مەسىلىكەن. توغرا. ئۇ ئۇيغۇر تىلىنى دېگەن مۇنداق، ئۇ كوچىدا دەۋاتقان گەپنى بىلىش بىر مەسىلە. ئۇنىڭ ئەدەبىي تىل دېگەن نەرسە بار-دە. ئۇ ھېلىقى كوچا تىلى، ئەدەبىي تىل دېگەن ئىككى بۆلۈمگە بۆلۈنىدۇ ھەر قانداق مىللەتنىڭ تىلى. ئوخشىمايدۇ. شۇنداق بولغاندىكىن كوچا تىل دېگەن ھەر قانداق تىلنى قوبۇل قىلىپ كېتىۋېرىدىغان نەرسە. ئەدەبىي تىل ئەمدى ئايرىم نەرسە ئىكەن. شۇنىڭ ئۈچۈن بىز ھېلىقى ئۆزىمىزنىڭكى ئەمدى نېمىسىنى، مەقسىتىنىمۇ مۇنداق ئىپادىلەش جەھەتتىمۇ ئاشۇنداق ياخشى بىلسەك، ئەدەبىي ئۇسۇلدا بىلسەك، ئۇ تىلنىڭ ئۆزىنى كېيىن ياخشى ئىپادىلەيدىكەنمىز، مىللەتمۇ ياخشى چۈشىنىدىكەن ئۇنى، ئۇنداق بولىدىغان گەپكە. ئەمما بىر ئىككى ئېغىز گەپ قىلىپ قويۇش بىلەن بۇ ئۇستازلارنىڭكى، ئۇستازنى تەرىپلەپ بولغىلىمۇ بولمايدۇ. بۇ ئەمدى شۇنداق بىزگە تۈگىمەيدىغان بىر بايلىقنى قالدۇرۇپ قويدى دېسەك بولىدۇ. توغرا. ئاللا رازى بولسۇن بۇلاردىن. خىزمەتنىڭ ئەڭ كاتتىسى-دە ئەمدى شۇ. ئەڭ كاتتىسى. ئەمدى شۇ كېيىنكى، مەسىلەن، مۇشۇ ئەنەس ھاجىم دەيمىز. ئاۋۇ، ما مىللەتلەر نېمە، نەشرىياتىنى قىلغان تەرجىمە دەيمىز. يەنە بىر ھازىر بولۇۋاتقان تەرجىمە دەيمىز. ھەممىسىگە قارىتا بىر ئىشىكنى ئاچقان كىشى. مۇنداق ئېيتقان ۋاقتىدا. توغرا. زادى قۇرئانى كەرىمنى مۇشۇنداق ئۆزى ئەتراپلىق چۈشەنگەن ئاساستا تەرجىمە قىلىشقا بولىدىكەن. دېگەن، يەنى ئۇيغۇر خەلقىگە بىر ئۆزى دىنىي ساھەدە خىزمەت قىلىمەن دېسە، ئاشۇ تەرجىمە قىلماي تۇرۇپ، ئۇنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلماي تۇرۇپ خىزمەت قىلغىلى بولمايدىغانلىقىنى مۇشۇ تەرجىمىسى ئارقىلىق بىزگە چۈشەندۈرۈپ قويدى دېسەك بولىدۇ. توغرا. ئاللا رازى بولسۇن. يەنى ئۇستازلارمۇ شۇ ۋاقىتتا، مەن مۇنداق گەپ ئاڭلىغانتىمچۇ، مەسىلەن، سىلىنىڭكى ئۇستازنىڭكى ئىسمى باركەن بۇ يەردە. قاغىلىق جامىئەسىنىڭ خەتىپى ئابدۇلھەكىم مەھدۇم ھاجىم دەپ. شۇ كىشى، شۇنداقمۇ؟ ئاللا ئۇ كىشىدىن رازى بولسۇن. تەقرىز يېزىشقا مەجبۇر بولۇشتىكى سەۋەب، ئاشۇ ۋاقىتتا بۇنىڭغا نىسبەتەن دىنىي ساھەدە مەسىلەن قارشىلىق بارتتى. چۈنكى قۇرئاننى تەرجىمە قىلسا بولمايدۇ ياكى بولمىسىچۇ، ياكى بولمىسا ئۇنىڭ تەرجىمىسىگە ئاساسەنلا بىر ھۆكۈم چىقىرىۋېلىپ، بۇ خەق كېيىن يولدىن چىقىپ كېتىپ قالىدۇ دېگەندەك نېمە بارمۇ؟ يا بولمىسا ھەممە ئادەم ئالىم بولۇپ كەتسە بولمايدۇ دېگەن گەپ بارمۇ؟ ئۇنى ئۇقمىدىم ئەمدىچۇ. بۇنىڭكى نېمىسى مۇنداق بولدى. ئۇنداقمۇ ئەمەس. ھازىرقى مۇشۇ دىنىي ساھەدىكى 90% دېسەم بولىدۇ، 99% دەۋاتسام بەك جىق كېتىپ قالارمىكىن؟ 90% مۇشۇ بىزنىڭ ئىچىمىزدە ئوقۇپ، مۇشۇ دىنىي ساھەدە ئوقۇغانلار مۇشۇ قۇرئاندا بىر يەرنى شۇنداق ئاچقاندىكىن، ئاشۇ يەردىكى ئايەت بىلەن ھۆكۈم چىقىرىدۇ خەققە، بىر ئادەمگىچۇ. ئاشۇنىڭغا مۇناسىۋەتلىك قۇرئانى كەرىمنىڭ ئىچىدە نۇرغۇن ئايەتلەر بارچۇ، مەسىلەن. شۇ ئايەتلەرنىڭ ھەممىسىنى يىغىپ تۇرۇپ، ئوتتۇرىدىن چىقىرىدىغان، ھۆكۈم چىقىرىدىغان مانداق ئادەت يوق بىزدە. مەسىلەن، كاپىرنى كۆرسەڭ، نەدە كۆرسەڭ ئۆلتۈر دېگەن. ھېلىقى ئايەتنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىگە قاراپلا. ھە، ئاشۇنداق ئۆزى ھۆكۈمنى چىقىرىۋېرىدۇ. يەنە بىر جايدا لەكۇم دىنۇكۇم ۋەلىيە دىننى ئىشلىتىدۇ، يەنە بىر جايدا بىژمىنى ئىشلىتىدۇ. ئەمما ئاشۇ ئومۇمىي مەسىلەن، ئاشۇنداق بىر شۇ ساھەدە ھەر مەسىلىنى ھەل قىلغان ۋاقىتتا، ئاشۇ مەسىلە ئۈستىدىكى ئايەتنىڭ ھەممىسىنى توپلاپ تۇرۇپ، بىر ئۆزى، بۇنىڭدىكى ئومۇمىي مەزمۇنغا ئاساسلانغان چاغدا ھۆكۈم مانداقكەن دېگەن دەپ ئانداق چىقارسا، ئۇ ۋاقىتتا ئۇ خاتالاشمايدۇچۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دېگۈلۈك. ئۇنى بىز شەرھلەشسەك توغرا بولمايدۇ قۇرئانى كەرىمدىچۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئىننە ئەلەينا بەيانە دەيدۇ، مەسىلەن. قۇرئانى كەرىمنى شەرھلەش بىزنىڭ ۋەزىپىمىز دەيدۇ. ئاللا مېنىڭ ۋەزىپەم دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرمەكلىك ئانچۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ھېلىقى ھېچ نەرسىنى بىلمەي تۇرۇپ ئۇنى شەرھلەش توغرا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنىڭ بىر ئايىتىنى شەرھلەيمەن دېسەك، مۇتلىقا ئاشۇ سەل بىز چۈشەنمەيدىغان دەرىجىدە ئايەت بولغان بولسا، مۇتلىقا شۇنى شەرھلەيدىغان يەنە بىر تال ئايەت بار دېگەن گەپ قۇرئان. ئۇنىڭغا ئۆزى نېمە قىلىش ھېلىقى؟ نېمە دېسەك بولىدۇ؟ بۇنى ئىپادىلىيەلمەيۋاتىمەن ئەمدى. ئۇيغۇرچەم كەم ئوخشايدۇ مېنىڭكىچۇ. ئاشۇ ھېلىقى قۇرئاندا مەسىلەن، ھازىر ھالال ھارام مەسىلىسى ئۈستىدە توختالدۇق ئەمەسمۇ؟ ھالال ھارام مەسىلىسى توختالغان ۋاقىتتا پۈتۈن شۇ ساھەدىكى ئايەتنى بىرلەشتۈرۈپ، ئاشۇنىڭ ئومۇمىي مەزمۇنىغا قارىتا مۇنداق بىر تەرجىمە قىلىشچۇ. تېمىلار بويىچە، ھە، تېمىلار بويىچە تەرجىمە قىلىش، ھە، ئەڭ ياخشى گەپ بولدى. تېمىلار بويىچە تەرجىمە قىلىش. ئەرەبچە شۇنداق تەپسىرلىرىمۇ بار دەيدۇ، ھە. مەسىلەن، تېمىلار بويىچە بۇ يەرگە ئەكەپ. مېنىڭ قولۇمدا مۇشۇ ئەزۋائۇل بايان دېگەن تەپسىر بار. ئۇنىڭدىن باشقا جىق تەپسىرلەر چىققان ئوخشايدۇ ھازىر. ئۇمۇ بەكمۇ ھېلىقى نېمە ئەمەس. لېكىن مېنىڭكى بىراز ئارزۇيۇمنى قاندۇرىدۇ. چۈنكى بىر ئايەت شۇ بىر ساھەدە كەلگەن بولسا، ئاشۇ ساھەدىكى خېلى جىق ئايەتنى ئاشۇ يەرگە ئەكېلىدۇ. شۇ ئەنەس ھاجىم ئاكاممۇ شۇ ئىزاھاتلىرىدا ئاشۇنداق بېرىلگەندۇچۇ؟ ھە. بۇنى ئاشۇ ئىزاھات، ھەممىسىنى تەرجىمە قىلىپ، مەسىلەن، شۇ ساھەدىكى ئايەت مەيلى بىر ۋاراق بولۇپ كەلسۇن، مەيلى ئىككى ۋاراق بولۇپ كەلسۇن، تەرجىمە قىلىپ، ئاشۇنىڭ ئومۇمىي مەزمۇنىدىن يېنىغا، ئاشۇ ئومۇمىي مەزمۇندىن مۇشۇ بىر نېمىنىڭ ئۆزىنىڭ ھۆكۈمىنى، مانا مانداق بۇنىڭكى دەپ چىقىرىپ قويۇشىمىز لازىم. ئۇ ھېكمەتتە ئۇ چاغدا. ھە، ئۇ ھېكمەت دېگەن ئاشۇ بولىدۇ. بولمىسا ھېلىقى مىللەت ئانىكى ئانىڭ تەرجىمىسىنى ئوقۇيدۇ، مانىڭ تەرجىمىسىنى ئوقۇيدۇ، كاللىسى نېمە قىلىپ، بۇ ما يەردە مانداق دەيدۇ، ئا يەردە ئانداق دەيدۇ دەپ، قۇرئانمۇ بىر-بىرسىگە ئوخشىمايدىغان گەپ چىقىرىدىكەن دېگەندەك، قۇرئاننىڭ ئىچىدىن بىر قۇسۇرنى ئىزدەيدۇ. قۇرئان ئايەت ئايەتنى تەپسىر قىلىدىغان، ئايەت ئايەتنى بايان قىلىدىغان خۇسۇسىيىتىنى باشقا ئادەم بىلمىگەندىكىن، ناھايىتى تەپسىلىي كىتاب دەيلى. ھە، قۇرئانى كەرىمدە ناھايىتى تەپسىلىي كىتاب دەپ دېيىلىك، ئۇ تەپسىلاتى يوق بولغاندىكىن، ئۇ يەردە كۆرسىتىلمىگەندىكىن، ئۇ ئانا ئانداق بىلمەيدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بىز ئاشۇ پەسىل-پەسىل، مەسىلەن، تېما-تېما قىلىپ، ئاشۇنداق ئۆزى تەپسىر قىلساق، يەنى ئۇ ھەتتا بەزى تەرجىمىلەر باركەن، تۈركلەردە كۆردۈم-دە. مەسىلەن، بىرىنچى ئايەتتىن ما بەشىنچى ئايەتكىچە ياكى تۆتىنچى ئايەتكىچە مەلۇم بىر پاراگرافقا ئېلىپ، ھەممىسىنىڭ نومۇرىسىنى ئارقىسىغىچۇ بىردىن تۆتكىچە، بەشكىچە دەپ قويغانلىق. ئانى ئوقۇسىڭىز، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە بىر ۋەقەلىك ياكى بولمىسا باش ئايىغى بار بىر نەرسە باغلىنىشلىقچۇ، مانا چىقىدىغان گەپكەن. مەسىلەن، مۇشۇ قازا قەدەر مەسىلىسىنى مەن ئاشۇنى يېزىۋاتىمەنغۇ. ئاشۇنىڭ ئۆزىدىمۇ كەلتۈرگەن ئايەتلەر ئاشتاقچۇ. بىر تال ئايەتنى كەلتۈرۈپ قويۇپلا، ئاشۇنىڭغا مەنە ئېيتىپ، ئاندىن كېيىن مايا كەلسە، يەنە بىر تال ئايەت كېلىدۇ. ئۇ ئانىڭغا ئوخشىمايدىغان مەنا بەرگەندەكلا. ئەسلى شۇ ساھەدە پۈتۈن ئايەتنى بىرگە ئەكەلسە، بىردەكلىكنى ساقلاپ، مەزمۇن پۈتۈنلۈكى، شۇنداق؟ مەزمۇننى پۈتۈن نېمە قىلسا، ئۇ ۋاقىتتا ئوقۇغان ئادەممۇ، ئۇنى ئاڭلىغان ئادەممۇ ئۇنى چۈشىنىدۇ. توغرا. ھە، توغرا، مانداق نەرسە مانا ماۋۇ چىقىدىكەن دەيدۇ. ھە، بىز ئەنكى ئۇنى ئۇدۇل-ئۇدۇل تەرجىمە قىلىپ قويغاندىن كېيىن، ئايەتتە خۇدا ئانى قىلىپ قويدى، مانا ئاشۇ ھازىر ئوقۇغان ئايەتنىڭ ئۆزىدىمۇ، خالىغان كىشىنى ئاللا ھىدايەت قىلىدۇ، خالىغان كىشىنى ئاللا ئازدۇرىدۇ دېگەندىكىن، خالىغان كىشىنى ئاللا ئازدۇرۇپ ھىدايەت قىلىدىغان ئىش بولسا، قۇرئانى كەرىمنىڭ نېمە كېرىكى بولدى، مەسىلەن؟ توغرىمۇ ياكى؟ ئاشۇنداق چۈشىنىۋالدى. ئەنكى مايا كېلىپ، ئەي مۇھەممەد، مانا يەتكۈز دېگەن ئايەتلەر چىقىۋاتىدۇ، مەسىلەن، ھە؟ بەزى يەرگە كەلگەن چاغدا سىلەر ئۆز توغرا يولنى قوبۇل قىلمىغانلىقىڭ ئۈچۈن قىيامەت كۈنى مانداق بولىسىلەر دەپ ئازابقا نېمە قىلىسىلەر دېگەن ئايەتلەر چىقىدۇ، مەسىلەن. مۇشۇنىڭ ھەممىسى نېمە دېسە، بۇ ئادەتتە ھېلىقى ما دىننى، يەنى قۇرئاننىڭ قائىدىسىنى بىلمىگەن ئادەملەرگە بىر مۈشكۈلات بۇ. توغرا. ئۇ مۈشكۈلاتنى دىنىي ئالىملار ھەل قىلىش لازىم. توغرا. يەنى شۇ ئۇستاز مۇھەممەد سالىھ داموللا ھاجىم بار. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. مۇشۇنداق بىر قولىمىزغا بىر قۇرئانى كەرىمنىڭ تەرجىمىسىنى تۇتقۇزۇش ئارقىلىق، يەنى بىر چىغىر يولنى، بىر يولنى ئېچىپ بەردى دېگەن گەپتە. ھە. ئۇندىن باشقا ئۇستازنىڭكى، مەسىلەن، بۇ يەردە ئۇيغۇرچە، ئەرەبچە قىسقىچە لۇغەت. بۇ تۇنجى قېتىم چىقارغان لۇغىتى ئىكەن. بۇنىمۇ ناھايىتى ياخشى پايدىلىنغىلىق، ئەنەس ھاجىكام. بۇنىڭمۇ نەشر قىلىنغان ۋاقتى خېلى بۇرۇنكەن. ۋاقتىغا بىر قاراپ باقاي. بۇ 93-يىلى نەشر قىلىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ما يەردە ئىككى، بۇنى مۇشۇ يەردە ئاتايىتىن نېمە قىپتۇ؟ يەنە ئىككى دانە قامۇس باركەن، قولۇمدا تۇتۇپ تۇرغان. بۇنى قاپلىتىپ ئۈستىنىچۇ، مۇشۇ يەردە نېمە قىپتۇ؟ ئەنەس ھاجىكام قايتىدىن نېمە قىپتۇ؟ بۇنىڭدىنمۇ پايدىلىنغىلىق ئەمدىچۇ. بۇنىڭدىنمۇ نۇرغۇن سۆزلىرىگە ئاشۇ قۇرئانى كەرىمدىكى تەرجىمە، ئايەتلەرنى ئەكېلىپ، ئەرەب تىلىنى تېخىمۇ ياخشى، بۇ ئەرەب تىلىنى ئوقۇغان ئادەممۇ، ئۆگەنگەن ئادەممۇ بىراز بىر مۇسۇلمانلىق نېمىسى بىلەن، ئىشقىيۇن تاشقىيۇن بولسۇن دەپ، قۇرئانغا تېخىمۇ نېمە قىلسۇن دەپ، مۇشۇنداق خىزمەتلەرنى قىپتۇ. قامۇسنى ئەمدى ھازىر مەمەت سالىھ داموللا ھاجىم شۇنداق ياخشى نېمە قىلىپ چىقىپتۇ-دە. ئەمدى سۆزلۈك ھېلىقى ئەرەبچىدىكى پۈتۈن سۆزلۈك ھەممىسى چىقىپ بولالمايدۇ. مۇشۇ قامۇسنى تېخىمۇ بەك كېڭەيتىپ ئۇنى. سۆزلۈكنى تېخىمۇ بەك تولۇقلاپچۇ، يوقلىرىنى تېخىمۇ بەك ئۆزى ئاشۇنىڭدا ئارىسىدا يەنە يوقلىرى بار ئەمەسمۇ؟ ئاشۇنى تېخىمۇ بەك ئۆزى مۇكەممەللەشتۈرۈشىمىز لازىم. ئۆزىمىز ئۇنچە باشقا بىر ئىش قىلىمەن دېگەندىن، بۇ تەييارلىق قىلىپ قويغان نەرسە. مۇشۇنىڭ ئارىسىدا يوق نەرسىنىڭ ئۆزىنى بىز يەنە ئاشۇ ئەرەبچە، ھازىرقى لىسان ئەرەب دەپ يامان چوڭ بىر لۇغەتلەر بار ئەمەسمۇ؟ ئاشۇنداق لۇغەتلەردىن نېمە قىلىپ، تېخىمۇ بەك ئۆزى ئاشۇ ئەرەب تىلى ئوقۇيدىغان يا ئۇنىڭدىن پايدىلىنىمەن دەيدىغان ئادەملەرگە تېخىمۇ جىق مەنپەئەت يەتكۈزىدىغان ھالەتكە كەلتۈرۈشىمىز لازىم. بۇ ئادەمنىڭكى ئارزۇسى، يەنى بۇ ئۇستازنىڭكى ئارزۇسىمۇ شۇ. شۇ، شۇ. ھە. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. ئۇ ئۇستاز توغرۇلۇق بىراز، مېنىڭ قولۇمدا مۇشۇ ۋەتىنىم مۇنبىرى دەپ يېڭى بىر مۇنبەر ئېچىلغان. بۇ سىرتتىكى، ۋەتەن سىرتىدىكى قېرىنداشلارنىڭكى ئاچقان مۇنبىرى. يەنى مۇشۇ يەردە بىراز ئادىل تۇنىيازنىڭمۇ بىرسىنىڭ يازغان، ئۇستاز توغرۇلۇق يازغان بىر نېمىسى باركەن. ئىسلام دىنى ئالىمى مۇھەممەد سالىھ داموللا توغرۇلۇق بىراز يەتتە بەت مەزمۇنكەن. بۇنىڭدىن بىر قىسقىچە توختىلىپ ئۆتىمەن. مەيلى. ئىسلام دىنىي تەتقىقات ساھەسىدىكى سەمەرىلىك نەتىجىلىرى بىلەن ئۆز خەلقىنى خەلقئارالىق سەھنىلەرگە ئېلىپ چىققان بۇ كىشى دىنشۇناس، قۇرئانشۇناس، تەتقىقاتچى ئالىم مۇھەممەد سالىھ داموللا ئىدى، دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن، تۇغۇلغان ۋاقتى قاچانكەن دېسە، ئىجتىھاتلىق تۆھپىكار ئالىم مۇھەممەد سالىھ 1936-يىلى ئاتۇشتىكى فازىل، تونۇلغان ئالىم سالىھ داموللا ھاجىمنىڭ ئائىلىسىدە دۇنياغا كەلگەن دەپتۇ. ھەممە ئادەم، ھەممە ئالىملار، پادىشاھلار شۇ ئاتۇشتىن چىقامدۇ؟ سالىھ داموللا ھاجىم ئەينى زاماندا ئەرەب، پارس ئەدەبىياتى بويىچە يېتىلگەن ئەدىب، ئىسلام دىنىي ئىلمىدا توشقان كاتتا ئۆلىما، مەرىپەتپەرۋەر زات ئىدى. پەننىي مەكتەپتە ئوقۇپ يۈرگەن مۇھەممەد سالىھ ئاتىسىنىڭ تەسىرىدە كىچىكىدىنلا ئەتراپلىق دىنىي تەلىم ئېلىشقا باشلىدى. 11 يېشىدىلا خەتمىدىن ئۆتۈپ، مۇرەتتەپ قارى بولغاندىن كېيىن، ئەرەب، پارس تىللىرىنى ئۆگىنىشكە كىرىشتى. كېيىنكى ئېغىر جاپالىق كۈنلەردىكى قىيىن شارائىت ۋە بېسىم ئۇنىڭ ئىلىمگە بولغان ئوتتەك ئىشتىياقى ۋە بۈيۈك غايە ئۈچۈن تىكلىگەن ئىرادىسىنى بويسۇندۇرالمىدى. ئاتىسى سالىھ داموللا ھاجىم ئوغلىنىڭ يۇمران قەلبىدە ئۇنىڭ توغرا يۆنىلىش بويىچە ئەتراپلىق يېتىلىش ئۈچۈن تۈرتكىلىك رول ئوينايدىغان ئۇنتۇلغۇسىز ئىلھام بەخش ئىزلارنى قالدۇرغان ئىدى، دەپتۇ. يېتىلىش جەريانى ئىكەن ئۇستازنىڭكى. ئاندىن كېيىن قۇرئانى كەرىم دۇنيادا نۇرغۇن تىللارغا تەرجىمە قىلىنىپ نەشر قىلىنىۋاتقان شارائىتتا، ئۇنىڭ ھازىرقى زامان ئۇيغۇر تىلىدىكى تەرجىمىسىنىڭ يوقلۇقى زور بىر بوشلۇق ئىدى، باياتىما دەپ ئۆتتىلەر. ئۇنى تەرجىمە قىلىش ئۇيغۇر كىتابخانلىرىنى قۇرئاننى بىۋاسىتە چۈشىنىش، دىنغا ئېتىقاد قىلىدىغان ئاممىنىڭ ئېتىقاد جەھەتتىكى جىددىي ئېھتىياجىنى قاندۇرۇشتا مۇھىم ئەھمىيەتكە ئىگە بولۇپلا قالماي، بەلكى ئىلىم-پەن خادىملىرىنى قۇرئاننى تەتقىق قىلىش ئىمكانىيىتىگە ئىگە قىلاتتى. ئۆز قېرىنداشلىرىنىڭ بۇ تەشنالىقىنى چۈشەنگەن مۇھەممەد سالىھ قۇرئان كەرىمنى تەرجىمە قىلىشنى نىيەت قىلىپ، خېلى بۇرۇندىن تارتىپ نوپۇزلۇق قۇرئان تەپسىرلىرى ۋە مۇناسىۋەتلىك كىتابلارنى توپلاشقا كىرىشكەن ئىدى، دەپتۇ. ئۇندىن باشقا، كىتابخانلارنىڭ چۈشىنىشىگە ئاسانلىق يارىتىپ بېرىش ئۈچۈن زۆرۈر تېپىلغاندا جايلارغا قىستۇرما سۆز ۋە قىسقىچە ئىزاھلارنى بەردى. بۇ ئىزاھاتلارنىڭ ھەممىسى دېگۈدەك ئىشەنچلىك قۇرئان تەپسىرلىرىدىن تاللاپ ئېلىنغان دەيدۇ. ئاندىن كېيىن مۆتىۋەر، مۇشۇ باياتىن دېدۇققۇ، مۆتىۋەر ھېسابلانغان 15 نەپەر نوپۇزلۇق ئالىمنىڭ كۆزدىن كەچۈرۈپ چىقىشىغا سۇنۇلدى، دەپتۇ. بۇ تەرجىمە 1986-يىلى مەركىزىي مىللەتلەر نەشرىيات تەرىپىدىن 200 مىڭ پارچە بېسىلىپ تارقىتىلدى. ئۇندىن باشقا سەئۇدى ئەرەبىستاندا، يەنە باشقا موسكۋادىكى سلاۋيانچە، ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنغان، بېسىلغانلىقىنى دېدۇق. مۇھەممەد سالىھ يەنە ھەدىس ئىلمىدىكى ئالتە ئىشەنچلىك نوپۇزلۇق كىتابلارنىڭ بىرىنچىسى بولغان سەھىھۇل بۇخارىينى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ تەرجىمىھالى قاتارلىق كىتابلارنىمۇ ئەرەبچىدىن ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ نەشر قىلدۇردى. ئۇنىڭدىن باشقا، قۇرئان كەرىمنىڭ 29- ۋە 30-پارىسىنىڭ تەپسىرىنىمۇ چىقىرىپتۇ، ئۇستاز چىقىرىپتىكەن. ئىسلام ئېستېتىكىسىغا ئائىت 30 نەچچە تېمىنى ئۆز ئىچىگە ئالغان قۇرئان كەرىم ۋە ھەدىسلەردىن تاللانما ناملىق كىتاب ۋە ئوتتۇرا ھەجىملىك ئەرەبچە ئۇيغۇرچە لۇغەت، مۇشۇ كىتابنى دەيدۇ، ئەرەبچە ئۇيغۇرچە لۇغەت. ئۇنىڭدىن كېيىن ئەرەبچە ئۇيغۇرچە چوڭ لۇغەت. 2002-يىلى شىنجاڭ خەلق نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىپ، بۇ ساھەدىكى زور بوشلۇقنى تولدۇردى. يەنە دۇئانىڭ ئەھمىيىتى ۋە خاسىيەتلىك دۇئالار دېگەن كىتابىمۇ بار دەپتۇ. مۇھەممەد سالىھ يەنە ئۆزى يالغۇز باشقىلار بىلەن ھەمكارلىشىش ئاساسىدا جامىئۇت تەۋارىخ، تەۋارىخ خەمسە، غازات دەر مۈلك چىن، ئىھيا ئۇلۇمۇددىن دەيدۇ. مەكتۇبات، تەزكىرەئى ئەزىزان، سىررۇل مۇخلىس، زەپەرنامە، تەزكىرەئى ئۇۋەيسىيە، تەۋارىخ جەدىدە، جەھدۇل مۇقىل قاتارلىق كىتابلارنى تەرجىمە قىلىپ، ئىلمىي تەتقىقات ئىشلىرىنى مول ماتېرىياللار بىلەن تەمىن ئەتتى دەيدۇ. مۇشۇنىڭ ئۇيغۇرچىلىرى بار ئوخشىمامدۇ؟ ھە، بار، بار. مۇھەممەد سالىھ 1961-يىلدىن تارتىپ تارىخشۇناس ئۇيغۇر سايرانى ئەپەندى بىلەن بىرلىشىپ، دىۋان لۇغەت تۈرك، يەنى شۇ ۋاقىتتا بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئەرەبلەرگە مانا تۈركچىنى ئۆگەن، ئۇيغۇرچىنى ئۆگەن دەپ، شۇ دىۋان لۇغەت تۈركنى يېزىپ قالدۇرغان كىتابىنى ئەرەبچە فاكسىمىل نۇسخىسى بىلەن باسما نۇسخىسىغا ئاساسەن، ھازىرقى زامان ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىشقا كىرىشكەن ئىدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاكادېمىيەدە 27 يىل ئىشلەپتۇ، ئىجتىمائىي پەن ئاكادېمىيەسىدە. ئۇندىن باشقا ئۇ يەنە تۈركىي تىللار دىۋانىنىڭ مۇقەددىمىسىنى ئوقۇغاندىن كېيىن، ئۇلۇغ ئەدىب تەجەللىنىڭ ئەدەبىي ئىجادىيەتلىرى توغرىسىدا، ئۇندىن باشقا رۇقئەتى نەۋائى ھەققىدە، ئاپئاق خوجا مازىرى ۋە ئۇنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشى توغرىسىدا، مازارپەرەسلىك ۋە ئۇنىڭ شىنجاڭدىكى خۇسۇسىيەتلىرى، قۇتادغۇبىلىكتىكى ئۇدغۇرمىش ئوبرازى توغرىسىدا، شىنجاڭنىڭ دىنىي مائارىپى ۋە ئۇنىڭ تارىخىي ئۆتمۈشى، ئىسلام دىنى تارىخىدىكى خاۋارىجلار گۇرۇھى، شىئە ئىسىيە مەزھىپى ۋە ئۇنىڭ تارىخى توغرىسىدا، شىنجاڭدىكى مازارلار توغرىسىدا، مەختۇم ئەزەم ۋە ئۇنىڭ نەسەبنامىسى، ئۇندىن كېيىن ئىسلام دىنى ۋە ئىلىم-پەن، دۇئانىڭ ئەھمىيىتى ۋە خاسىيەتلىك دۇئالار، ئاللاھنىڭ گۈزەل ئىسىملىرى ۋە سۈپەتلىرى قاتارلىق ماقالىلىرىنى يازدى دەيدۇ. بۇلار باشقا ژۇرناللاردا نەشر قىلىنىپتىكەن. يەنە بىر تەرەپتىن، 1987-يىلدىن باشلاپ شىنجاڭ ئىسلام ئىنستىتۇتىنىڭ مۇدىرلىق ۋەزىپىسىنى ئۈستىگە ئالدى، دەپتۇ ئۇستازنى. ئىجتىھاتلىق تۆھپىكار ئالىم 1991-يىلى 10-ئاي ئەرەب مىسىر جۇمھۇرىيىتىنىڭ پايتەختى قاھىرەدە شۇ يەردە بېرىپ، نېمە بىلەن، مۇبارەك بىلەن كۆرۈشەپتىكەن. خەلقئارا ئىسلام دىنى تەتقىقاتى ئۈچۈن ئالاھىدە تۆھپە قوشقان 10 ئالىم مىسىر زۇڭتۇڭى مۇھەممەد ھۆسنى مۇبارەككە قوبۇل قىلىشقا ئېرىشىپ، بىرىنچى دەرىجىلىك مۇكاپات بەردى دەپتۇ. ئۇندىن باشقا 92-يىل رامىزان ئېيى ماراكەشتە ئاشۇ يەردىكى پادىشاھ ھەسەن ئىككىغۇ دەيمەن، شۇنىڭ بىلەن كۆرۈشەپتىكەن. مىسىر زۇڭتۇڭى مۇھەممەد ھۆسنى مۇبارەك، ماراكەش پادىشاھى ھەسەن ئىككى، سەئۇدى ئەرەبىستان پادىشاھى فەھىد، ئىراننىڭ داھىيسى خامەنى ۋە سۇداننىڭ سابىق زۇڭتۇڭى نىمەلى قاتارلىق بىلەن كۆرۈشەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئەرەب تېلېۋىزىيىسىدە مۇشۇ كۇۋەيت تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ 40 مىنۇتلۇق نۇرۇل ئىسلام، ئىسلام نۇرى پروگراممىسىدا مۇخبىرنىڭ بۇ ئالىمنى زىيارەت قىلغان سوئال-جاۋاب خاراكتېرلىك زىيارىتى باردى دەيدۇ، بېرىلدى دەيدۇ. بۇنى سىلەر كۆرۈپ باقتىلىمۇ يا؟ ياق، كۆرۈپ باقمىدىم. بۇنى تاپساق بولغۇدەك. شۇنداقلا يىغىننىڭ كۈتۈۋېلىش سورۇنىدا ئوقۇغان ئەرەبچە شېئىرى كۇۋەيتنىڭ جامائەت پىكرى گېزىتىدە ئېلان قىلىندى. مۇھەممەد سالىھنىڭ سۇداندا كۈتۈۋېلىش مۇراسىمىدا ئوقۇغان ئەرەبچە شېئىرى سۇدان دىنىي مىنىستىرلىق ژۇرنىلىدا بېسىلدى. ئۇندىن كېيىن 1984-يىل پاكىستان، كۇۋەيت، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى تېلېۋىزىيە ئىستانسىلىرى خادىملىرى ۋەتىنىمىزگە كېلىپ ئىشلىگەن فىلىملەردە ئالىمنىڭ ئۆيىدە ۋە ئىشخانىسىدا بولۇپ، قۇرئان تەپسىرىنى ئىشلەشكە ۋە ئىلمىي تەتقىقات ئىشلىرىغا ئائىت كۆرۈنۈشلەر مەزكۇر دۆلەتلەردە قويۇلۇپ، ئالاھىدە تەسىر قوزغىغان دەپتۇ. ئۇندىن باشقا بىزنىڭ ئۇستازنىڭكى قالدۇرۇپ كەتكەن بۇ كىتابلىرى بار. ئۇنىڭدىن كېيىن دۇنيا مەشھۇر كىشىلىرى، دۇنيا مۇنەۋۋەر مۇتەخەسسىسلىرى، جۇڭگونىڭ دۆلەت ئەھۋالى، جۇڭگو ئىقتىساد ئامبىرى قاتارلىق 10دىن ئارتۇق قامۇس ئېنسىكلوپېدىيەنىڭكى بەتلىرىدىنمۇ ئورۇن ئالدى دەپتۇ. ئۇستازنىڭ بىر نېمىسى باركەن، شېئىرى باركەن. بىر ئۆمۈر ئىلىمگە پەرۋانە بولۇپ، ئەل ئىشقىدا كۆيگەن بۇ ئالىم ھازىر ئىككىنچى سەپكە چېكىنگەندىن كېيىنمۇ يەنە كۆڭلىگە پۈككەن ئاجايىپ پىلانلىرى، يېڭى تەتقىقات تېمىلىرى ئۈستىدە تىنىمسىز ئىزدەنمەكتە. بۇ شۇ 2003-يىلى يېزىلغان ماقالە ئىكەن. ئادىل تۇنىيازنىڭكى جۇڭگو مۇسۇلمانلار ژۇرنىلىدا ئېلان قىپتىكەن. ئىزدەنمەكتە. ھايات ئىزلىرىدىن تامغان دۇردانىلەر كەبى يازغان مۇنۇ شېئىرى. دىيارىم قەرزى زىممەمدە ئۆمۈرۋايەت ئادا بولماس. ھېلىغۇ تەندىكى بىر جان، تۈمەن مىڭ جان نىسارى بولسا. بىكاردۇر ئەلگە خىزمەتسىز بىھۇدە ئۆتكۈزۈپ چاغنى. تەبەسسۇم ئىلكىدە دەۋران سۈرۈپ مىڭ يىل ياشار بولسا. تەمەيىم يوق مۇكاپاتتىن، پەقەت ئالەمچە بەختىمدۇر. ئىشىم مەقبۇل بولۇپ دىللاردا، نامىم يادلىنار بولسا، دەپتۇ. شېئىرنىمۇ بەك چىرايلىق يېزىپتۇ ئۇستاز. ئاللا رازى بولسۇن. دېمەك، ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. قىلغان ئەجىرلىرىنىڭ مۇكاپاتىنى ئىنشائاللا ئۇ ئالەمدە ئالغاي. قەدىرلىك فىترەت تىۋىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىسىدا ئۇستاز ئابدۇلكېرىم زاھىر بىلەن بىرلىكتە، يەنى قۇرئاننىڭكى ئۇيغۇرچە تەرجىمىلىرى، ئۇندىن كېيىن بۇ يولدا كاتتا نەتىجىلىرى بولغان ئۇستاز مەرھۇم شېھىت مۇھەممەد سالىھ داموللا ھاجىم توغرۇلۇق مەخسۇس بىر پروگراممىنى ئاجراتتۇق. سىلىنىڭمۇ ۋاقىت ئاجراتقانلىرىغا رەھمەت. كېيىنكى سان پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.